السلام علیکم گلیں چاروکاں، چہ من نیمگا شر درستاں پر مہریں سلام۔ ما مروچی اتکگیں گومازیا دانش جان ءِ آروس ایں، دانش جان ءِ و محمد جان ءِ، اور اے آروس ءِ مطلب پروگرام ایں، پروگرام میں مطلب جوانیں گشندہ موجود ایں۔ مبارک داد اور بیبگر بلوچ و سہیل خورشید، باول پازلی، سعید ثابت خارانی، سوری، سعید صابر خارانی اے موجود ایں اور دوشی بیبگرا یک دو گانا گوشت، پدا ہور اتک، ہور مارا کمو ڈسٹرب کو، بلے مرچی میں مطلب ارادہ ایں کہ جوانیں وڑیا دیوان بہ بی او ما شمارا انشاءاللہ دیوان وشیں گانا گوش دارائیناں اور ہمیں بارے مبارک کرا، پدا بیبگر کرا اور آہاں بھی جست گریں۔ آ چو لگ گئے گومازی، اولی رندہ گومازی مطلب پروگرام اتکگاں، مارا چاراں کنے۔ گلیں چاروکاں، ما اتکیں بیبگر احمد کرا۔ او بیبگر جان جست کنیں پر دوشی دیوان چون بو اور بیبگر اولی رندا بیبگر و مبارک اتکگاں گومازیا پروگرام یا جست کنے سفر چون بوتا، دیوان چون بوتا اور انو بریں میں دیوان تقریباً کم کے بعد دیوان شروع بی اگر موسم مارا ہمیں ہمراہداری بکاں۔ بیبگر جان بریں تو حال احوال بدے۔ شکر ایں، وشیں سلامتی۔ باقی دیوان ماشاءاللہ شوق بوتا دوشی۔ ما گوش داشتا سہیل زیار پارٹی را، باول فاضلی آ، اے سنگتاں سک شوق گوشت ماشاءاللہ۔ باقی استاد خورشید ءَ بلائیں محنتے کتا، سسٹم آرتگاں چہ کراچی ءَ، شوقیں سازندہ آرتا۔ و اے پما سکیں بلائیں مزنیں مطلب اعزاز گپے کہ ما چہ ہوشاپ ءَ لوٹائینگ بوتگاں، ظفر اکبر وڑیں شخصیتے ءَ مئے وڑیں ناچیزے ءَ را فون کتا کہ تو مئے مطلب بچے آروسا لازم جوائن بکن۔ استاد خورشید وڑیں استادے ءَ پہ ما بلائیں عزت ءِ گپے بوتا۔ جی ہو۔ بیبگر جان دوشی مطلب تو یک یک گانا گوشت پدا ہور بو۔ ما جی ہو۔ وت، ما چنے دومی پروگرام ہے شمے گوما گونگ ناصر آباد یک دیوانے جی ہو، بوتگا ادا۔ ناصر آباد اور بوتگا۔ بہرحال منی جندا ما شمارا سک گوش داراں اور سک ہاں، منت وار۔ جی، شمے اور مہران۔ باز شمے مہراں کہ شما انچرا اتکگے۔ شمے مہراں من گوشاں۔ جی ہو۔ اور ما ہمیشی ایشی پیش وداریگیں، پدا شمارا گوش داریں۔ انشاءاللہ، میں کوشش ہمیشی کہ وتی بسٹا بدیاں۔ بالکل، چونا میں راہ چونا اور موسم برے عالم دے شما۔ راہ ماشاءاللہ شر راہ۔ ماشاءاللہ۔ بلے کم بس سڑک خراب ہے، سرکار بازیں سڑک میں بنائی۔ ہاں، ہاں، ہمیں کار بات بکا۔ ہاں۔ اور انشاءاللہ پدا دیوان شروع بھی شریں وڑیا۔ ہاں، انشاءاللہ ما نشتگاں ہمیشہ۔ جی ہو۔ پارٹی ہو نشتہ ہیں۔ پارٹی ہو نشتہ۔ اسٹیج سرا۔ آؤ۔ اور مبارک کر بھی رہے، مبارک بھی جست کریں۔ آؤ، داد را جست بگتیں۔ آؤ، داد جست کریں، داد پیسر کم بزی ہے، بلے پدا بھی نوں داد پارک بھی۔ بالکل۔ داد جست کریں، پدا شما دیوان شریں وڑیا گرم بدیے۔ آؤ، تئی انشاءاللہ۔ باز منتواراں۔ شما منتواراں۔ سلامت بات۔ سلامت بات۔ سلامت بات۔ او دشت شمالانی، اوست چنالانی، قربان تی سالانی، واب و حیالانی۔ دشت شمالانی، اوست چنالانی، قربان تی سالانی، واب و حیالانی، سیاجی تی بندانی، برزی دڑاں بانی، سیاجی تی بندانی، برزی دڑاں بانی، بشوش بلدانی میں بلوچستان، بشوش بلدانی میں بلوچستان۔ السلام علیکم، مبارک داد، ما تئی منتوار کہ تو اتکے گومازیا مارا عزت و شرف بخشت۔ اور تئی باز گوشداروک ہستاں دا گومازی توکا یا کہ مئے علاقہ یا، ماشاءاللہ تو تعریف ہچ محتاج نہ ئے۔ مہربانی تئی۔ اور شما چنے مرچی روگ وڑا تے، بلے ما شمارا داشت کہ دوشی کمو ہور بو۔ چون لگگا ترا گومازی اور مئے ادے؟ گومازی اصلا وشیں علاقے، شوقیں علاقے۔ من چونایا اولی رندیں کہ من اتکگاں گومازی ءَ۔ اے بیلٹا اصلا منی اولی رندیں۔ منی دیریں خواہشی بوتا کہ اے بیلٹا من بیایاں بچاراں۔ بلے چشکہ دستگٹیانی سببا اتک نہ کتا۔ گومازی وشیں، بس موسم یار مارا چہ کم دروگا ایں۔ دوشی اصلا ما پروگرام کنگا اتیں، گڑا مارا کم دروگ اتیں۔ مئے چونا ارادہ ہمیشہ ما وتی مائنڈ سیٹ بنائینتگ کہ ما مرچی رویں وتی علاقہ، اودا پروگرام بھی ہستیں، یک دو ما اٹینڈ کنیں۔ بلے چشکہ ہور ءِ وجہ ءَ مئے دوشی پروگرام نہ بو۔ شپی پروگرام اللہ مالکی۔ جی ہو، بالکل ما باز وش بوتے کہ شمارا دیست و گپ و ترانی بو اور چونیا موسم ادا خراب نہ بو، کمو فائدہ بو مئے واسطہ، ما شما نشتے دگہ شما شتگ تے۔ ماشاءاللہ شما شوق گوشے تو اے بیبگریں۔ مہربانی۔ شمئے باز مطلب گوشداروک ہستاں و خاص کر تئی ماشاءاللہ دو گانا کتاں ایشاں شریں وڑیا مارکیٹ کتگا و جوانیں وڑیا شما شان سر محنت کتگا۔ مہربانی۔ اور انشاءاللہ پدا اے دیوان کہ اسٹارٹ بی، ما پدا شمارا گوش داریں۔ و تنیگا تک تو مطلب تنیگا تک ہچ نہ گوشتا، ما ہمائیں کایاں، ما گوشاں کہ گانا جناں، بجلی رو بری بری اور بیتیں۔ نزانے منی قسمت شمے۔ ہمیشی نہ تو برحال وشیں یار، شوقیں ایکسپیرینس ہے، اے چیز یاد باں اصلا یاد مردم را۔ باں، بالکل۔ بازیں پروگرام ما وتی زندے توکا دیستا، شاید دیما گندا، بلے اے بھی پروگرام یادگاریں پروگرام، عام پروگرام نہیں، مطلب انچو مارا شوقیں مردم بھی در ہستا، میں مہمان نوازی شوقیں وڑی بوگیں، خاص کر ظفر صاحب وڑی مردم، استاد خورشید وڑی مردم، سعید صاحب وڑی مردم، شما کستیں منت وار سر۔ باز عزت کنگا ہے، مارا مہر دے گئے، بالکل۔ ریکویسٹ کنگا ہے کہ بدارے ما داشتا۔ سر، شما وتی لائقیں، ما مطلب سک باز، سک باز گل بوتیں کہ شما اتکے، خاص کر ما ہما ٹائم گوشتگا استاد کہ اے سنگت ہر وڑا بدے، ایشاں مجبور کا لوٹائیں کہ ما اشانی گوشداروکیں و پدا باز شمے گوشداروک ہستاں۔ انشاءاللہ پدا بھی زوت میں شمے ملاقات بھی اور نوں چد بعد تقریباً اذان چلگا ہے۔ اذان چہ بعد گڑا ہمشی چیزی ما تئی ودارا ہم نشتگیں۔ اچھا، تو چی پرمائش کنے پرسنلی؟ ما چنے پرمائش کتگا مست و مرید والا اے، اچھا، بلے ایشی مست و مرید والا یار، ما ہمینگا ہی معذرت کناں تی ولاگ توکا ترا کہ مست و مرید والا گانا محفل منا بیوار کا، ما گوشتی نہ کناں نہ گوشاں دی۔ دومی بوت کن؟ دومی ہم آؤ۔ دومی کوشش کناں پت تو جان، پشما تو کلاں۔ بالکل سر، ما ہمیشی میں چی مار تو ہمیشی گوش بدارائیں۔ اور دومی پرمائش باز ہستاں، باقی درست پرمائش منا باں۔ آواں وہد بو ما کوشش کناں، شمارا ٹائم ہے۔ انشاءاللہ، انشاءاللہ سر، باز تئی منتواراں۔ تئی وتی یوٹیوب چینل بھی ہستیں وہ؟ منی جی او، منی جندے نام یوٹیوب چینل ہستیں وہ۔ باز ما چارتا تئی یوٹیوب چینل سبسکرائب بھی کتا۔ ما چاروکاں گوں وتی دزبندی کنے کہ مبارک یوٹیوب چینل برواں وزٹ بکناں، سبسکرائب بکناں، لائک بکناں، کمنٹس بکناں۔ آہانی باز باز ما منتوار ایں۔ بیائے ما شما گوش داریں۔ مبارک دادا، سلامت باتے۔ منتوار سر۔ مہربانی۔ دیوانگ تئی یا کہ بے تو۔ دیوانگ تئی یا کہ بے تو۔ واد دنت گوایا، نبام بے آیا، زند لوٹ و حاجت منا گوائی۔ پارٹی دا ما دوشی ہمشی پروگرام دومی شپ ءَ جت و واب ءَ جا، واب ءَ چہ پد ما سہب سر جان مان شودگائیں اور فریش بوگائیں۔ پدا گڑا ہمے ارادہ ایں ما رویں، چی گوشاں، ظفر بیٹھکا اور استاد حمل باغ ظفر بیٹھکا۔ تو چیزی چیزی گوشے کشیں کہ سنگت درو ہمیں محسوس بھی کہ پورا سالوں کی پیسرا کورگان بوتا ہے کہ صابونی جنگی کہ تیلی جنگی، بلے ادا زانگ نہ بی سالونک کئے۔ حالانکہ سالونک دانش و محمد ہم۔ بلے اے سنگت دوشی تقریباً چچکا پروگرام کٹے سنگتا؟ 3 بجے پروگرام کٹے تو 4 ءَ 5 ءَ سنگت وپتگا۔ و مرچی لیٹ پاد اتکگاں، اندرو جان شودگاں۔ و فریش باں پدا رہیں ادا حمل باغا۔ ناشتہ بی یا سبارگی۔ و آئی ءَ چہ پد پدا ایشپگیں پروگرام بارا جیڑیں کہ پروگرام چون بکنیں اور کجام گشندہ موجود ہیں اور کجام گشندہ نزدیک گوریں کہ توار بکنیں۔ انشاءاللہ این شپی شوقیں وشیں پروگرام۔ استاد، دگہ جست چی کہ دیوان مندالا سک وش ءَ، پرچہ چو سنجیدہ گوما مردم گوشدارگا تاں اور اصلا بلوچی محفل ہمے وڑ باں۔ گیشتر ہرابتر بانی دوشی شر بیتا، بلے باید ہمیش کہ انگا شتر ببان، سنجیدہ ببان، لتے پروگرامانی اصول ہستاں، طریقہ ہستاں۔ چونکہ اے دگہ قومانی پروگرام باں، مئے پروگرام باید ہما وڑ ببان۔ اور بلے مئے تنیگا چو سنگر جندو سک بیچارہ سنجیدہ نہیں۔ او مئے قوم ہوں تنیگا چو ہاورڈ پروگرامانی طبیعت ء مزاج ء نہ زانت۔ ہر کس اسٹیج ء سرا بلے استاد، منا سک باز دوست بوت، تئی ترتیب بنائینتگیں، تئی مطلب اے باز باز جوان ء۔ ما اصل ء کوشش کتگا کہ شر بہ بی، چدو شتر بہ بی، بلے اصل ء ظفر ء جنجال باز آں۔ ما جہد کتگا کہ ما ہر چیزے کمیٹی اڈ بکنیں اور ہر چیز چو سسٹمیٹک بہ بی، او کار تقسیم بہ باں۔ آپ تام کنوک یا کہ پروگرام سیکورٹی یا کہ مردماں مہماناں دزگرگ و کجا نادینگ و اسٹیج دیما چو مچی مہ بی۔ او شریں وڑیا ویڈیو اڈ بہ باں۔ او سنگر چو مہذبیں وڑیا بیاں تو اسٹیجن سرا عموماً کہ استیں سازندہ و گشندہان چہ علاوہ دگہ دنیا لشکر کے نندی و عجیب غریبیں حرکت بی کمکے چو دیوان ڈولدار نہ بی۔ بلے ما وتی جہد ء حساب ء حدے تک تو بگو ناکام نہ اتیں کہ پروگرام شر ء پورا۔ و مردم گوشاں وش ء، گڑا بزاں وش ء۔ جی، استاد جان سلامت بات ئے، باریں ایدگہ سنگتانی۔ مالٹا ء نہ ورے؟ مالٹا ء دست ء۔ مالٹا ء دیکھے ابھی دیں۔ زبیر دیں۔ یاسر جان، تو سہب سرا انوں وابا چہ پاد اتکگے اور اے دو شپ ما شما ادا گوازینتا۔ اے دوئیں شپاں توکا تو چی دیتا اور دیما ما شمے مطلب پدا یک شپے انگا بچتا پروگرام ہے۔ اور چی انجوائے کتا؟ انجوائے واسطہ باز چیز بوتا، او ما انجوائے ہم کتا، او اچھی شریں گلکار اتکگاں، مہربانی۔ شریں گلکار اتکگاں، شریں سنگر اتکگاں، او شریں مطلب اولی شعر ہم گوشگ بوتا، او شریں اندازے ہم محفل جاری بوتا، او اولی شپ شر، بلے دومی شپ ہم وشترا، او اودا آسمی اتکگا، چی سہیل اتکگا، باول اتکگا، عدنان، او مبارک داد اتکگا، بیبگر اتکگا، مطلب وشیں اندازے ای زیکی محفل وش ء۔ او ما امید کنیں کہ مرچیگیں محفل اوں آئی ء چہ بیسٹ تر بہ بی۔ جی ہو، باز باز مطلب انجوائے بو اور چو مردم چو شریں وڑے گوشدارگا تاں، نشتگ تاں اور تقریباً ایشی بھی ہما وڑا ہو بی انشاءاللہ۔ انشاءاللہ امید ہمیش ایں۔ منتوار یاسر جان، سلامت بات۔ صدا پرہین تنگویں بچاں بلوچ تئی۔ بلے چاروکاں، ما شمارا خوش آمدید کنیں۔ اے مئے لاسٹ روچ، مطلب ما تقریباً سے روچ پیسر اتکگ اتیں اور سے محفل ما پد پدا ریکارڈ کتا، محفل کتا شریں اندازے ءَ کیپچر کتا۔ او مرچی مئے لاسٹ روچ ایں، ٹینٹ ما لائینتگ، ایشاں رسینگا رویں اور ما ہم گاڑی ءِ انتظار ایں، گاڑی کیت ما لوگا رویں۔ اے گل چاروکاں، مئے گاڑی ایں، کیت ایں، بریں اے دستا پدا ما سوار بیں درکائیں، چیا آپ بلے باز ایں، بارے چون بی۔